ئەسسالامۇئەلەيكۇم غۇلامدىن، قانداق ئەھۋاللىرى؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەھۋالىم ياخشى، خۇداغا شۈكۈر. سىلەر ئەمدى مۇشۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز، يەنى ئۆتكەن ئەسىردە قۇرۇلغان ئىككى جۇمھۇرىيىتىمىزنى باشتىن كەچۈرگەن ناھايىتى كەم ئۇچرايدىغان بىر شاھىت. شۇ شاھىت بولۇش سۈپەتلىرى بىلەن مۇشۇ ۋەتەن سىرتىدىكى قېرىنداشلارغا، بولۇپمۇ بەك ياشلارغا بۇ تارىخ توغرىسىدا نېمىلەرنى سۆزلەپ بەرمەكچى؟ شۇ توغرىسىدا قېرىنداشلار بىلەن بىر ئورتاقلىشىدىغان ئەسلىمىلىرى بولۇپ قالسا، بىزگە مۇشۇنى مۇشۇ ئېكران ئارقىلىق سۆزلەپ بەرگەن بولسىلا. بولىدۇ، مەن ئەۋۋەلا مەن بۇنى قوشۇمچە قىلىپ قوياي بىر شېئىر بىلەن. ۋەتەنگە جان پىدا قىلساڭ، بۇنىڭغا تەڭ باھا يوقتۇر. ۋەلاكىن بىلكى، ئۆزۈڭدىن ئۆزگە جان پىدا يوقتۇر. كىشىنىڭ قولىغا قاراپ بەختىڭنى تاۋا قىلما. سېنىڭ غېمىڭ بىلەن يۈرگەن سۇلايمان پادىشاھ يوقتۇر. ۋەتەننى بىل، ئاتىلاردىن قالغان ئۇلۇغ ساز دەپ، ئۇنى يالغۇز ئۆزۈڭ چالغىن، كىشى چالسا سادا يوقتۇر. ۋەتەن شەيداسىدۇر ئەرشى ۋە بۇ غۇلام، يۈرەكتە بۇ ۋەتەندىن باشقا مۇددىئا يوقتۇر. بۇ شېئىردىن كېيىن مەن يەنە سىلىگە تۆۋەندىكى نەرسىلەرنى ئېيتىپ ئۆتمەك ئىستەيمەن. ئەزىز قېرىنداشلىرىم، ئەر، خوتۇن، قىز، ئايال، ئوغۇل، ئاتا، بوۋىلىرىمىز ھەممىسى ئېسەن-ئامان بولسۇن. ئامېرىكادا بىزنىڭ داۋايىمىزنى ئامېرىكا ھۆكۈمىتى ئۆزىنىڭ داۋاسى كەبى بۇنى ئاسراپ، ھىمايە قىلىپ، بىزگە غەمخورلۇق قىلغىنى ئۈچۈن ئامېرىكا دۆلەت رەئىسلىرىگە، سېناتور ۋە مىللەت ۋەكىللىرىگە، پىرېزىدېنتىگە ئايرىمچە ئۇيغۇرلار نامىدىن مەن رەھمەت ۋە تەشەككۈرلىرىمنى ئەرز قىلماق ئىستەيمەن. ئەزىز دوستۇم، بىز شەرقىي تۈركىستان خەلقىدەك دۇنيادا ئېزىلگەن، ھەقسىزلىققا ئۇچرىغان ھېچبىر باشقا مىللەت يوقتۇر. بىزنى خىتاي كوممۇنىستلىرى يەر يۈزىدىن پۈتۈنلەي سىلىپ يوقىتىش، نەسلىمىزنى قۇرۇتۇش، تىلىمىزنى، دىنىمىزنى، تارىخىمىزنى، مىللىي ئەدەبىياتىمىزنى، ھەتتا مازارلىرىمىزنى، جامىلىرىمىزنى، يەر زېمىنلىرىمىزنى ھەممىسىنى چېقىپ، ئۆزگەرتىپ، خىتايلاشتۇرۇش، خىتاينىڭ ئاجرالماس بىر پارچىسى ھالىغا ئەكېلىش ئۈچۈن قولىدىن كەلگىنىنى قىلىۋاتىدۇ. پەقەت بۇ ئەسلا ئىنشائاللا مۇمكىن بولمايدۇ. چۈنكى بۇ ۋەتەن بىزنىڭ ۋەتىنىمىز. بىزگە ئاللا بۇنى نېسىپ قىلغان، بىزنىڭ كىندىك قېنىمىز تۆكۈلگەن بۇ ۋەتەننى ھېچبىر زامان ئۇيغۇرلار سىزگە قويۇپ بەرمەيدۇ. بۇنىڭغا ئۆمرىمىز بويىچە ۋە نەسلىمىزنىڭ تا سوڭ ئەۋلادىغا قەدەر كۈرەش قىلىش بىزنىڭ قەرزىمىز ۋە مىللىي ۋىجدانىي بۇرچىمىز، يەنى قەرزىمىز ۋە پەرزىمىز. بۇنى ئاللاھىم قۇرئانى كەرىمدە ئەمر قىلدى. ئاللانىڭ ئەمرى شۇ: «واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا.» ئاللاھنىڭ ئارغامچىسىغا ھەممىڭىز بىرلىشىپ ئېسىلىپ، بىرلىشىپ بۇ يولدا چارچىماستىن، نەپەس ئالماستىن بۇ يولدا ۋەتەن ئۈچۈن كۈرەش قىلىشىمىز بىزگە پەرزدۇر. ئەزىز قېرىنداشلىرىم، مەن 90غا يېقىنلاشقان چاغلىرىمدا مەن بۇ سۆزلەرنى سىلەرگە قىلىۋاتىمەن. مېنىڭ قولۇمدىكى بۇ كىتابلار ئالتۇن ئوق تور بېتىدە نەشر ئېتىلگەنىدى. بۇ 10 يىل داۋام قىلغان ۋە پۈتۈن خەلقلەر سۆيۈپ ئوقۇغان بۇ ئالتۇن ئوق تور بېتىگە قويۇلغان يېرىم مىليونغا يېقىن كىتابنى، يەنى 500 مىڭغا يېقىن، 500گە يېقىن كىتابنى، يەنى 500گە يېقىن كىتابنى خەلق ھەممىسى ئوقۇپ، پۈتۈن دۇنياغا تارالغان 290 مىڭ ئادەم بۇ تور بەتكە كىرگەن ئىدى. بۇ 10 يىللارچە داۋام قىلغان تور بەتنى خىتايلار ئۇنى ھەم ئېمبارگو قىلىپ ئۆچۈرۈپ تاشلىدى. ئەمما بىز يەنە بۇنى ئوق ئالتۇن دېگەن نام بىلەن تەكرار بۇ كىتابلارنى يەنە قويۇشقا غەيرەت قىلىمىز. ئىنشائاللا، ئوق ئالتۇن دېگەن ئىسىم ئاستىدا ئۇيغۇر تور بەت كۇتۇپخانىسىنى ئىنشائاللا زىيارەت قىلغايسىزلەر. ئەزىز دوستلىرىم، مەن ئايرىمچە بىزنىڭ مۇھەممەد ئىمىن دوستىمىزغا ئايرىمچە قەلبىي تەشەككۈرۈمنى سۇنىمەن. چۈنكى بۇ ئىنتېرۋيۇنى مەن بىلەن قىلىۋاتىدۇ. ئەگەر ئۆزىنىڭ سوئاللىرى بولسا، مەن ھازىر جاۋاب بېرىشكە. كۆپتىن كۆپ رەھمەت. بەلكىم مۇھاجىرەتتە ياشىغان قېرىنداشلار، بولۇپمۇ بەك ياشلار، ئەينى ۋاقتىدىكى ئىككى جۇمھۇرىيەتنىڭكى ئەھۋالىدىن تولۇق خەۋەردار ئەمەس. بولۇپمۇ سىلەر شۇ جۇمھۇرىيەتنىڭكى ئەركىنلىك ھاياتىدىن بەھرىمەن بولۇپ قالغان، بەھرىمەن بولغان ناھايىتى ئاز ئۇچرايدىغان كەمدىن كەم بىر شاھىت بولۇشلىرى سۈپەتلىرى بىلەن مۇشۇ جۇمھۇرىيەت قۇرۇلغان ۋاقتىدا خەلق قانداق بىر تەنتەنىگە چۆمگەنتى، ئۇنى قانداق بىر تەبرىكلىگەنتى، ئانىڭدىن كېيىن شۇ ۋاقتىدىكى باشقا ئىجتىمائىي ئەھۋاللار قانداقتى، شۇ توغرىسىدا ئازراق بىر سۆزلەپ بەرگەن بولسىلا. بولىدۇ. مەن شۇنى دېمەكچى، بۇ بىزنىڭ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى، يەنى ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن كېيىن بىز، يەنى يېڭى شەھەردە نەدە سېپىل بولسا، يەنى سېپىل دېگىنىم، يەنى بۇ ئورالغۇ ئىچىدە، قورغاندا ساقلىنىپ قالغان خىتايلاردىن ئازاد قىلىش ئۈچۈن بىزگە قورال لازىم بولغان چاغدا، يېڭى قوراللار ئالىش ئۈچۈن ئىئانە توپلاش مۇراسىمى بولدى. شۇ چاغلاردا ناھايىتى تەقدىرگە شايان بىر مەسىلە بار. شۇنى مەن بىر ئەسلىتىپ ئۆتمەك ئىستەيمەن. يېڭى قورال ئېلىش ئۈچۈن. نېمە ئۈچۈن قورال ئېلىش ئۈچۈن دېسىڭىز، بىز بۇ ئىنقىلابنى قىلىپ ئازاد بولغان چاغلاردا 10 ئەسكەردە بىر دانە كۆسەي مىلتىق دەيدۇ، بىر پاي ئوق ئاتىدىغان كۆسەي مىلتىق، قالغان توققۇز كىشىدە يۇلغۇننىڭ چومىقى ياكى كەكە، پالتا، نېمە بولسا، شۇ دېھقانلارنىڭ قوراللىرى بىلەن خىتايلار بىلەن سوقۇشۇپ، يەنى جىن شۇرېننىڭ ئەۋلادلىرى بىلەن، يەنى شەيخلىرى بىلەن، يەنى مىراسخورلىرى بىلەن جىن شۇرېننىڭ ۋە ئۇ چاغدىكى گومىنداڭچىلارنىڭ ئەسكەرلىرى بىلەن سوقۇشقان ئىدى. شۇ چاغلاردا بىزدە قورال بولمىغانلىقى ئۈچۈن پۇل توپلاندى. پۇل توپلانغان چاغدا دوستخانا ئېچىلىپ، يېڭى قورال ئېلىش ئۈچۈن ئىئانە توپلانغان چاغدا شۇنداق بىر ھاياجان بولدىكى، پۈتۈن ئەر-خوتۇن بۇ ئېچىلغان ئاق دوستخانىغا قۇلاقلىرىدىكى ئالتۇن زىرە، ئالتۇن بىلەزىك، پۈتۈن زىر-زاۋاتلىرىنى بۇ ئاق داستىخانغا تاشلىدى. ھەتتا خانىملار قۇلىقىدىكى زىرىنى چىقىرالماستىن، يۇلۇپ چىقىرىپ، قانىتىپ چىقىرىپ، بۇ يەرگە ئۈزۈكىنى، بىلەزىكىنى، پۈتۈن پۇلغا ئالىدىغان ھەر نەرسىنى بۇ ئاق داستىخانغا تاشلىدى. مانا شۇ چاغلاردا توپلانغان ئالتۇن، كۈمۈش، ھەتتا پىرلانتا، ياقۇت، قىممەتلىك تاشلار ھەممىسى، ئالماسلارنى توپلاپ بەش ئاتمان قىلىپ، موسكۋادىن، يەنى ئۇ زامانكى تاشكەنتتىن قورال سېتىۋېلىش ئۈچۈن بەش كىشىلىك ھەيئەت مۇسۇل ھاجىم، يەنى ماھمۇت مۇھىتى، يەنى مىللىي مۇداپىئە رەئىسى ماھمۇت مۇھىتىنىڭ قېرىندىشى مۇسۇل ھاجىمنىڭ باشلىقىدا ۋە دادام ھەم قېتىلغان بەش كىشى سسسرگە، يەنى تاشكەنتكە ئەۋەتىلدى. قورال ئېلىش ئۈچۈن. ئانا شۇ چاغلاردا بىر ئوق چاچار ئۈچۈن 12 ئات، بىر بەش ئاتار مىلتىق ئۈچۈن، ئۇ چاغدا بەش ئاتار مىلتىق كەم ئۇچرايدىغان، بىر ئاتار مىلتىق بولسىمۇ، شۇنىڭ 10 قوي، بىر ئوق چاچار ئۈچۈن 12 ئات باھا بېرىلىپ، بۇ قوراللار سېتىپ ئېلىندى. ئەمما سوۋېتلار ئىتتىپاقى بۇ بېرىلگەن ماللارنى، پۇللارنى، يىغىلغان ئالتۇن، كۈمۈشلەرنى ھەممىسىنى تەسلىم ئېلىپ، سىز كېتىۋېرىڭ، بىز ئارقىڭىزدىن ئېلىۋېتىمىز دېگەن جاۋاب بىلەن بۇلارنى قۇرۇق گەپ بىلەن بىر قەغەز ھۆججەت بىلەن قايتۇرۇۋەردى. مانا بۇ ھۆججەتنى مۇداپىئە مىنىستىرى، مىللىي مۇداپىئە مەھمۇد مۇھىتى بۇنى مەركەزگە خوجا نىزازمغا ئەۋەتكەن بولۇشى مۇمكىن. ئەمدى يەنە بىر گەپ شۇكى، بۇ قوراللارنى بىز ئارقىڭىزدىن ئەۋەتىمىز دېگەن خىتاي، موسكۋا، تاشكەنت ھۆكۈمىتى بۇنى ئارقىڭىزدىن ئەۋەتىمىز دېگەن نەرسىنى بىز مىللىي ئىنقىلاب رەھبەرلىرى ئۈچۈن ئەمەس، بۇنى شېڭ شىخەي، شېڭ دۇبەن دېگەن خىتاينىڭ گېنېرالى، يەنى بىزنىڭ يۇرتىمىزنى 12 يىل قانغا بوياپ ئىدارە قىلغان، پۈتۈن ئالىم، ئاڭلىق، شائىر، يازغۇچى، پۈتۈن ئىلغار ياشلىرىمىزنى قاماپ ئۆلتۈرگەن شېڭ شىخەيگە بۇ پۇلنى بەرگەنلىكى ئاشكارا بولدى. مانا شۇ سائەتتە، مانا شۇ سائەتتە خوجا نىياز ھاجىمغا يوغان قالپاقنى كىيدۈرۈپ، بۇ جىن شۇرىن دېگەن نېمە، شېڭ دۇبەن دېگەن خىتاي، شېڭ شىخەي دېگەن يوغان بىر قۇرۇق، ئېتى قۇرۇق، سوپرىسى قۇرۇق، ئېتى ئۇلۇغ، سوپرىسى قۇرۇق مىللىي مۇختارىيەتنى بىز بېرىمىز دېگەن ۋەدە بىلەن خوجا نىزازىمنى يېنىغا ئېلىپ، ئۇنى گوياكى ئۆزىنىڭ مۇئاۋىن رەئىسى قىلىپ ئەكېلىۋېلىپ، 2 ئايدىن كېيىن بۇ خوجا نىزازىمنى ھەم بوغۇپ ئۆلتۈردى. بۇنىڭ جەريانى ھەم ئايرىمچە بىر تارىخ. خوش، ئەمدى يەنە قايتىپ كەلسەك، بۇ زامانلاردا مەھمۇد مۇھىتىنى قانچە قاتار شېڭ شىسەي قىستىغان بولسىمۇ، ئۇنى ئۆلتۈرۈش ئۈچۈن مەھمۇد مۇھىتى بارمىدى. مەھمۇد مۇھىتى 1937-يىلى 7-ئايدا ھىندىستاننىڭ ئەمرىتسەر شەھىرىدە ھايۋانات باغچىسىدا بىر چىنارنىڭ ئاستىدا، سايىسىدا مەھمۇد مۇھىتى ۋە دادام ۋە مائارىپ مىنىستىرى ۋە مىللىي مۇداپىئە نازىرلىرىنىڭ ياردەمچىلىرى ۋە تۈركىيەدىن كەلگەن بىر ئەپەندىم بىلەن ئەمرىتسەردە چۈشكەن رەسىمىدە شۇنداق دەپ يازىدۇ: 1937-يىلى 7-ئايدا. ئۇ رەسىم ھازىر مەندە ساقلىق، مەندە ئۇنى سېيف دېپوزىت، يەنى بانكىنىڭ ساندۇقىدا ساقلاقلىق. مەن ھازىر ئۇنى ئاچالمايمەن، چۈنكى ئۇ بانكىمۇ ئېتىكلىك ھازىر. مانا شۇ يەردە ساقلاقلىق بار ھۆججەتلەردە بۇ يەردە مەھمۇد مۇھىتى بىلەن كۆرۈشكەن دادام مەسلىھەتلىشىپ، مەھمۇد مۇھىتى نەنكىن ئارقىلىق ياپونىيەگە كەتتى ۋە دادام سەئۇدى ئەرەبىستانغا كەتتى ۋە سەئۇدى ئەرەبىستاندا 2 يىل قېلىپ، ئۇ يەردە مىللىي دەۋاغا تېگىشلىك ھېچبىر ئىش مۇمكىن بولمىغانلىقى ئۈچۈن، تەكرار 2 يىلدىن كېيىن بىراز پۇل تېپىپ، قايتىپ كېلىپ، ئىستانبۇلغا يەرلىشىپ قالدى. ئىستانبۇلدا تەلئەت مۇساباي، ئاتۇشلۇق تەلئەت مۇساباينىڭ سىڭلىسى نەرىمان خانىم بىلەن بىرلىشىپ ئۇ يەردە يەرلەشتى ۋە 14 يىلدىن كېيىن دادامنىڭ بۇ يەردە ھايات بارلىقىنى مەن ئۈرۈمچىدە قۇرۇلغان 11 ماددىلىك دىتىم، يەنى ئېتى ئۇلۇغ سوپرىسى قۇرۇق مىللىي مۇختارىيەت ھۆكۈمىتى قۇرۇلغان چاغلاردا دادامغا خەت كەلگەن ئۈرۈمچىدىن، نېمىدىن، ئىستانبۇلدىن، ماڭا شىساتەن دەپ ئاتىلىدۇ. شەرقىي تۈركىستان، جەنۇبىي شىنجاڭنى، يەنى شەرقىي تۈركىستاننى، ئالتە شەھەرنى تەپتىش قىلىش ئۈچۈن كەلگەن ئۆمەكلەرنىڭ باشلىقى ئەھمەتجان قاسىمى، ئەھمەتجان قاسىمى بىلەن مەھەممەتئىمىن ھەزرەت، مەھەممەتئىمىن بۇغرا، يەنى ئىسا يۈسۈپ ئالپتېكىن باش كاتىپ بولغان، پرايم مىنىستىر بولغان كىشى. ئالتە شەھەرگە كەلگەندە، قەشقەرگە كەلگەندە، پاتىمە خانىم، مەھمۇتئىمىن بۇغرانىڭ خانىمى ئەسكەرلىرى بىلەن، ئارقىدىكى ياردەمچىلىرى بىلەن بىزنىڭ دۇكاننىڭ ئالدىغا كېلىپ، مېنى سورىدى. ئۇكام، سىلەر ئەھمەت ھاجىم پاختىنىڭ ئوغلى ئىكەنلەر، سىلەر دادىلىرى بىلەن كۆرۈشۈۋاتاملا دەپ ماڭا سورىدى. مەن دېدىم، دادام شېھىت بولۇپ كەتكەن يەكەندە، يەكەندە شېھىت بولغان. يوق، ئۇنداق دېمىسىلەر، دادىلىرى بار ھاياتتا دەيدۇ. مەن ھەيران قالدىم. ئەتە مەن سىلەرگە دادىلىرىنىڭ رەسىم خېتىنى ئەپ كېلىپ كۆرسىتەي دېدى. مەن ھەيران قالدىم. ئەتىسى قارىسام، پاتىمە خانىم ئۆزىنى قورۇيدىغان ئارقىسىدىكى مۇداپىئەچىلىرى بىلەن بىللە ماڭا ئالدىمغا كېلىپ، مەن ئۇ چاغدا بىر دۇكان، قەشقەردىكى ئۇيغۇر ئاقارتىش ئۇيۇشمىسىنىڭ ئاستىدىكى بىر دۇكاندا ئېچىپ ئولتۇرغانتىم. شۇ چاغلاردا مەن بەلكىم 13، 14 ياشلىرىمدا ئىدىم. شۇ چاغلاردا ماڭا پاتىمە خانىم كېلىپ، ما رەسىمنى تونۇملا دەيدۇ، دادامنىڭ رەسىمىنى كۆرسىتىۋاتىدۇ. دادامنى مەن تونۇغان چاغدا چىرايلىق بۇرۇتى بار، كىچىككىنە ساقال كەبى شەيسى بار ئادەم ئىدى. قارىسام، دادامغا ئوخشايدۇ، ئەمما دادام ئەمەس. قارىسام، بىر دانە يەردە بىر دانە تەك بۇرۇتى باركەن، تۈركچە. مەن دېدىم، بۇ دادامغا ئوخشايدۇ، ئەمما ياخشى تونۇيالمىدىم دېسەم، ئارقىسىنى چۆرۈپ، ما خەتنى تونۇيالمىدىم. ۋاي، دادامنىڭ خېتى. مەن دادامنىڭ خېتىنى 8-10 مېتىردىنمۇ ئوقۇيالايمەن. شۇنداق ئېنىق يازىدۇ. ئۇ دادامنىڭ خېتى. ئوقۇپ باقسىلە دېدى. سىزنىڭ 12 ماددىلىق بىتىمنى ئىمزالاپ، شەرقىي تۈركىستاندا مىللىي مۇختارىيەت ھۆكۈمىتىنى قۇرغانلىقىڭىزنى مەن خۇرسەنلىك بىلەن تەبرىكلەپ، سىزنى مۇبارەكلەيمەن. سىلەرگە مۇۋەپپەقىيەتلەر تىلەيمەن. مۇبارەك بولسۇن دېگەن خەت ئىكەن. مەن ئۇنى ئوقۇپ ھەيران بولدۇم. ۋاي، دادام بار ئىكەن. بۇ دادامنىڭ خېتى دېگەندىن كېيىن خەتلىشەملا دادىلار بىلەن؟ يوق، مەن دادام بىلەن خەتلەشمەي. چۈنكى دادام ئۆلۈپ كەتتى دەپ بىز 14 يىلدىن بېرى خەتمە قۇرئان ئوقۇپ، روھىغا دۇئا قىلاتتۇق. بۇ قانداق بولدى؟ دېدىم. ئۇندىن كېيىن دېدىكى، سىلەر دادىلىرىغا خەت يازسىلا دېدى. مەن دادامنىڭ ئادرېسى يوق دېسەم، ئەھمەت پاختا شەرقىي تۈركىستانلىق ئىستانبۇل دېسە بولىدۇ دېدى. ۋاي، بۇ ئۆينىڭ ئادرېسى شۇ، بۇ شۇ يوقمۇ دېسەم، يوق، ئاشۇ ئەھمەت پاختا تۈركىستانلىق دېسىمۇ بولىدۇ. شۇ تېگىدۇ خەت دېدى. چۈنكى ئۇ يەردە بىر دانە تۈركىستانلىق بار دېدى. شۇنىڭ بىلەن ھەقىقەتەن قارىسام، دادامدىن خەت كەلدى بىر ئايدىن كېيىن. دادامدىن خەتتە دەيدۇ، مەن ناھايىتى خۇرسەن بولدۇم خېتىڭىزنى ئېلىپ. سىزنىڭ ھازىر ئوقۇش ۋاقتىڭىز يەتتى. يېشىڭىز ئوقۇش چاغىغا يەتتى. تۈركىيەگە كېلىپ ئوقۇيسىز. ھازىرلىنىڭ، كېلىڭ دەپ مېنى دەۋەت قىپتۇ. مانا شۇ خەت. ناھايىتى خۇرسەن بولدۇم. مانا شۇنىڭ بىلەن دادام ھايات ئىكەن. مەن ئەمدى گەپنى بۇ يەردە توختىتىپ قويۇپ، بىر نەرسە سوراي. مەن دادامغا سورىدىمكى، دادا، سەن، بىز سېنى 14 يىلدىن بېرى خەتمە قۇرئان ئوقۇپ، روھۇڭغا دۇئا قىلىپ، مازارلىقىڭغا بېرىپ قۇرئان ئوقۇپ، شۇنداق دۇئا قىلاتتۇق. سەن ھاياتتا ئىكەنسەن، نېمە ئۈچۈن بىزگە مەن ھاياتتا دەپ خەت يازمىدىڭ؟ دەپ سورىدىم. سورىسام دېدىكى، دادام دېدى، ئوغلۇم، مېنى ئۆلۈم جازاسىغا مەھكۇم قىلغان ئۆلۈم جازاسى موسكۋادىن كەلگەن ئىكەن دەيدۇ. موسكۋانىڭ باش كونسۇلى ئىستانبۇلدا بار دەيدۇ. ئەگەر مېنىڭ ئەھمەت پاختا، شۇ قورال ئېلىش ئۈچۈن بارغان ئەھمەت پاختا بولغانلىقىمنى ئورۇس كونسۇلى بىلسە، مېنى ساق قويامدۇ بۇ يەردە؟ ئۇنىڭ ئۈچۈن مەن ئۆزۈمنى ساقلىدىم، سىلەرگىمۇ خەت يازمىدىم. مەن بۇ يەرگە كېلىپ ئۆزۈمنى يوشۇرۇپ يۈردۈم، سىلەرگە مەن خەت يازالمىدىم، دەپ ماڭا شۇ ئۆزرىنى بايان قىلدى. مەن خەت كەلگەندىن كېيىن ناھايىتى خۇرسەن بولۇپ، يەنە خېتىم داۋام قىلدى. ۋەزىيەت مۇشۇ، دادام كېيىن مېنى دەۋەت قىلدى ئىستانبۇلغا. مەن بۇ People's Liberation Army، ئازادلىق ئارمىيىسى، يەنى خىتاينىڭ، يەنى ماۋ زېدۇڭنىڭ خىتاي ئازادلىق ئارمىيىسى، يەنى People's Liberation Organization، يەنى خىتاينىڭ ئازادلىق ئارمىيىسى ئۈرۈمچىگە يېتىپ كەلگەن چاغلاردا، بىز قەشقەرگە 8 كۈندىن كېيىن يېتىپ بارىمىز، سىلەر ئازاد بولدۇڭلار دېگەن بىر خەۋەرنى يوللىدى. مانا شۇ چاغلاردا قەشقەردە ھېيتگاھنىڭ ئوتتۇرىسىدا يوغان بىر تاختىغا خەت چاپلاندى. مەن بۇ يەردە مۇشۇنى ئوقۇپ ئۆتەي، ئەقلىمدە قالغانلىرىنى. بۇ خەتتە شۇنى دەيدۇ: بۈگۈندىن ئېتىبارەن سىلەر ئازاد بولدۇڭلار. سىلەر شەرقىي تۈركىستان خەلقى، ئۇنداق دېمەيدۇ، شەرقىي تۈركىستان دېمەيدۇ. ئۇ خەتتە دەيدۇ، ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ پۈتۈن خەلقى ئازاد ۋە ھۆر بولدۇڭلار. سىلىنىڭ تىلىڭلارنى، دىنىڭلارنى، مەدەنىيىتىڭلارنى، تارىخلارنى ھەر زامان قوغدايدۇ بۇ ھۆكۈمەت. سىلەرنى، تىلىڭلارنى، ئىملا خەتلىرىڭلارنى، كونا تارىخىڭلارنى مۇھاپىزە قىلىدۇ ۋە ھىمايە قىلىدۇ. ئۇلارنى ھېچبىر زامان ئۆزگەرتمەيدۇ، تېگىشتۈرمەيدۇ. سىلەر تىلدا، دىلدا، تارىختا، كىتابتا، يازۇدا، ئەدەبىياتتا، سەنئەتتە ئۆز ئەسلىڭ بىلەن ياشايسىلەر. سىلەر ئازادسىلەر، ئازاد بولدۇڭلار. سىلىنىڭگە ھېچبىر مىللەت سىلەردىن ئۈستۈن بولالمايدۇ، سىلەرگە ئۈستۈنلۈك قىلالمايدۇ، سىلەرگە چوڭلۇق قىلالمايدۇ. سىلەر ھوقۇقتا باراۋەر. سىلەر خىتاي، يەنى خەنزۇ مىللىتى بىلەن ئوخشاش، بەت باراۋەر، تەڭ ھوقۇق، تەڭ ھەققە ئىگىسىلەر دېگەن يوغان خەت چاپلانغان. مەن شۇنى ئوقۇپ، ئۆزۈم ھەيران بولدۇم. خەقلەرمۇ ئوقۇپ، ئوقۇپ چۆكۈپ كەتتى، قايغۇرۇپ كەتتى. مەن بۇلار، بۇ خەت ئېگىز يەردە بولغىنى ئۈچۈن، مەن ئاستا بۇ بىر قىشنى قويۇپ تۇرۇپ، چوزۇلاپ تۇرۇپ ئوقۇدۇم ۋە ئەقلىمدە قالغان شۇ گەپلەر، مەن ئۇ يەردىكى خەقلەر خۇشال بولىدىغان يەرگە قايغۇرۇپ، غەمكىنلىشىپ، شۇنداق تارقالدى. مەن ئۇلارغا سورىدىم، نېمە ئۈچۈن سىلەر خوش بولماي، بۇ قايغۇرۇپ كەتتىڭلار دېسەم، بۇ خىتاي يالغان سۆزلەيدۇ، بۇ يالغانچى. ئاۋۇ گومىنداڭ دېگەن كەلگەن چاغدىمۇ شۇنداق دېگەن، سىلەر ئازادسىلەر، سىلەرنىڭ دىنىڭلار، تىلىڭلار، ھېچبىر نەرسەڭلارغا تەگمەيمىز، سىلەر ئازاد بولدۇڭلار دېگەنتى. بۇ خىتايلار ھەر زامان بىزنى ئالداپ، ئۆزى ھۆكۈمەتنى چىڭ قۇرۇپ، ئۈستىگە ئولتۇرۇۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن قوي تېرىسىدىن چىقىپ، ئۆزىنىڭكى ۋەھشىي تېرىسىگە ئورالغان ئورۇنلارنى ئەسلى يۈزىنى كۆرسىتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن خىتاينىڭ گېپىگە ئىشەنمەيمىز. بىزگە ئارتۇق باشقا يول قالمىدى. بىز بۇ يۇرتتىن ئەمدى قۇتۇلمىساق، چۈنكى بىزنى بۇ خىتاي ھۆكۈمەتنى قۇرۇۋالغاندىن كېيىن، سەن ئۇسىسەن، بۇسىسەن، سەن پانتۈركچىسەن، پانئىسلامچىسەن، سەن خىتاي، سەن گومىنداڭچىسەن، سەن ئورۇس تەرەپدارى، رۇس تەرەپدارى دەپ بىزنى تۈرلۈك-تۈرلۈك باھانە بىلەن قىيناپ يوقىتىدۇ، ئۆلتۈرىدۇ. بۇنى ئەۋۋەلدە گومىنداڭ مۇشۇنداق قىلغان، بۇ خىتاي مۇشۇنداق قىلىدۇ، ئۇنىڭ ئۈچۈن بىز چىقىپ كېتىمىز دېگەن يۈزلەرچە، بەلكى مىڭلارچە ئادەم ئالتە شەھەردە، خوتەن، يەكەن خوتەن، بۇ تەرەپلەردىن كەلگەن ۋە ھەتتا ئاقسۇ كۇچالاردىن كەلگەن ئادەملەرمۇ ئۈرۈمچىدىن بىرلىشىپ قەشقەردە توپيېكۈندە ھىمالىيا تاغلىرىدىن ئېشىپ ھىندىستانغا كۆچ ئەتتى. شۇ چاغلاردا، بۇلار ھازىرلىق قىلغان چاغلاردا، چىققان چاغلاردا 6-7 كۈندىن كېيىن، خىتاي ئەسكەرلىرى، يەنى بۇ خىتاي ئازادلىق ئارمىيىسى ئاستا-ئاستىلاپ مىڭلارچە، مىڭلارچە قەشقەرگە يېتىپ كېلىشكە باشلىدى. ۋە بىزنىڭ ئۇ يەردىن چىققانلار چېگرىگە ياقلىشىپ، ھەتتا چېگرىدىكى خىتايلارمۇ، تۆت دانە خىتاي باركەن، پۈتۈن قولۇڭلار قورال بولسا ھەممىسىنى بىزگە بېرىسىلەر، ئۇندىن كېيىن چىقىش يولى بېرىمىز دەپ، بىزگە ئەشەدە ئۇ ئىككى پاي ئوق ئاتسا قىزىپ كېتىدىغان بىر مىلتىقى بار ئىكەن، يەنى پىلىموت دەيدۇ، ئوق چاچار بار ئىكەن، شۇنى تىكلەپ قويغان، بىر دانە ئەسكىرى باركەن، ئۇنىڭ پىلىموتىنى تۇتۇۋالغان، سىلەرنى ھەممىڭلارنى بۇ يەردىن ئۆلۈپ چىقىسىلەر ياكى قورالنى تاشلاپ چىقىسىلەر دەپ، پۈتۈن قوراللارنى تارتىۋېلىپ، ئالتۇن بارمۇ سىلەر، كۈمۈش بارمۇ، قىممەتلىك ماللار بولسا، ئۇنى ماڭا بىزگە بېرىسىلەر دەپ، ھەممىسىنى ئېلىپ، پۇل بەرگەنلەرنى چىقارغۇزدى. شۇ چاغلاردا ئەڭ ئاخىرىدا بىزدىن كېيىن چىققان مەھمەتئىمىن بۇغرا بىلەن ئىسا يۈسۈپ ئالپتېكىننى، سىلەر بىز ناھايىتى چوڭ ئادەم ئىكەنسىلەر، بىز كۈتۈۋالىمىز، مېھمان قىلىمىز دەپ قىچقىرىپ ئەكىرىپ، ئۇلارنى تۇتۇۋېلىپ، ئېسىپ تورۇسقا، قولى بىلەن پۇت-قولىنى باغلاپ، تورۇسقا ئېسىپ ئىككىسىنى، يا سىلەرنى ئۆلتۈرىمىز، ياكى بۇ سىلەرنىڭ ئارقاڭدا كېلىۋاتقان ئادەملىرىڭىزگە پۈتۈن قوراللارنى تاشلاپ، ئۆزۈڭلارنى ئىسپات ئەتسەڭلار چىقالايسىلەر. ئالتۇن كۈمۈش بولسا بىزدە قالغۇچى دەپ شۇنداق ئەمىر بېرىپ، ئىككىسىنى ئېسىپ قويۇپ تۇرۇپ، چىققانلار چىقتى، چىقمىغانلار ھەممىسى ئاشۇ قولىدىكى ئەڭ ياخشى قوراللارنى قۇمغا كۆمۈپ قويۇپ، بەزىسىنى تاشلاپ بېرىپ، شۇنداق چىقتى. كېيىن مەھمەتئىمىن بۇغرا بىلەن ئىسا يۈسۈپ ئالپتېكىنمۇ بۇ چېگرىنى ساقلىغان خىتايلار ئۈچ دانە خىتاي ئىكەن. بۇلار ھەممىسى ئالتۇن كۈمۈش توپلاپ، تايۋانغا قېچىپ كەتتى. تايۋانغا قېچىپ كېتىپ، بىز ئىككى دانە قالغان چاغدا بۇلارمۇ قېچىپ كېتىپ، چېگرا ئوچۇق قالغاندىن كېيىن ھەممە خەق خوش بولاپ كېتىپ، چىقىپ، ئاستا-ئاستا چىقىپ، بىز نېمىگە، ھىمالىيا تاغلىرىنى ئېشىپ، ھازىر يەنە خىتايلار، كوممۇنىست خىتايلار بۇ خىتايلار تەكرار شۇ بىز قېچىپ چىققان چېگرا، يەنى لاداخنىڭ يېرىمىنى ئەمەس، تېمىنى بېسىۋالدى ھازىر. بىز ھەتتا چىقار چاغدا 39، 40 دانە ئات ئۇلانلىرىمىزغا يۈكلەيدۇق. گىلەم، پۈتۈن قىممەتلىك ئەشيالار، ھەر گىلەمنىڭ ئىچىدە بەش-ئالتە دانە يامبۇ، بىر يامبۇ دېگەن 50 سەر كۈمۈش، ئىككى قۇلاقلىق يامبۇ، يۆگەلگەن گىلەم ھەممىسىنى بىز ئات ئۇلانلار قاردا ماڭالمىغانلىقى ئۈچۈن، قار بېسىپ كەتكەنلىكى ئۈچۈن، ئەشەدە، لاداخقا كىرەرگە يېقىن يەردە بىر ماغارا، تاغنىڭ كامىرى باركەن، شۇ يەرگە ھەممىسى يىغىپ توپلاپ، ئاغزىغا تاش يىغىپ، تاش بىلەن ئېتىپ، ھەممە نەرسە ئەشەدە قالدى. سۆزدە بىز ياز، باھار بولغان چاغدا كېلىپ ئەپ كېتىمىز دېگەن. ئۇ يەرلەرنى ھەممىسىنى لاداخنىڭ خىتايلار ھازىر بېسىۋالدى. چۈنكى ئۇ خىتايلار ئۇنى تاپالدى ئەلۋەتتە. بىز شۇنداق قىلىپ لاداختىنمۇ ئايرىلىپ، يەنە 19 كۈن پىيادە يۈرۈپ، پىيادە يۈرۈپ. بىر دانە ئايروپىلان باركەن، ئىككى كىشى ئالىدىكەن. بۇ لاداختىن كەشمىرگە توشۇش ئۈچۈن ئەگەر بىر ئىككى ئالتۇن پۇل بەرسە، ئۇ ئىككى ئادەم پاتىدىغان ئايروپىلان ئۇ ئادەمنى ئاپىرىپ قويىدىكەن كەشمىر. بولمىسا بىز ئات ئۇلاغ بىلەن يولغا چىقىشىمىز لازىم ئىكەن. بىز قانداق بولمىسۇن ئات ئۇلاغ بىلەن ھەر بىر كىشىگە 5 سوملۇق تىللا ئالتۇن بېرىپ، ئۇ ھامماللارنى، مېنىڭ چوڭ ئانامنىمۇ ھاممال 5 كۈن، ھەر كۈنىگە 5 سوملۇق تىللا بىلەن يۈتۈپ ئاپاردى. باشقا ماللارنى، ئېغىر-يېنىكلەرنى يۈتۈپ نېمىگە ئاپاردۇق؟ لاداخقا ئاپاردۇق. ئۇ چاغدا لاداخ ئۆز ئالدىغا ھىندىستاننىڭ قولىدا ئىدى. ھازىر يەنە خىتايلار بېسىۋالدى. پۈتۈن لاداخنى خىتاينىڭ قولىدا. بىز ئۇ يەردىن ئەمدى 19 كۈن يول يۈرۈپ، يەنە قار داۋانلارنى ئېشىپ، بىز سىرىنەگەر كەشمىر دېگەن يەرگە كەلدۇق. ئۇ يەرگە كەلگىنىمىزدە بۇ گومىنداڭچى ئەسكەرلىرى بىلەن ئۈرۈمچىدە، ئالتايلاردا سوقۇشۇپ قېچىپ چىققان پۈتۈن قازاقلار، قىرغىزلار، ئۇيغۇرلار بۇ تىبەت يولى ئارقىلىق قارلىق داۋانلارنى ئېشىپ، تىبەت ئارقىلىق، تىبەت يولى بىلەن يەنە كەشمىرگە كېلىشكە باشلىدى. كېلىشكە باشلىدى. 1949-يىلى 9-ئايدىن باشلاپ 1950-يىلغىچە پۈتۈن ئۇيغۇر، قازاق، قىرغىزلار بولسۇن، ياۋاش-ياۋاش تىبەت يولى ئارقىلىق، ھىمالىيە تاغلىرى يولى ئارقىلىق بەشلاپ، ئونلاپ، يۈزلاپ، مىڭلاپ، ئاستا-ئاستا 1950-يىلنىڭ ئورتىلىرىغا قەدەر كەشمىر، سىرىنەگەر كەشمىر دېگەن ھىندىستاننىڭ ئايالىتىگە يېتىپ كېلىپ توپلاندى. ئۇ يەردىكى بىزنى ھىندىستان ھۆكۈمىتى ياخشى قارشىلاپ، ساپا كەدەل دېگەن بىر مېھمانخانا، مۇساپىرخانىنى بىزگە تەسىس ئەتتى. ئۇ يەردە بىز قالدۇق. مەنمۇ سىرىنەگەر كەشمىردە 6 ئاي قالدىم. 6 ئاي قالغاندىن كېيىن مەن تۈركىيەگە كېتىمەن، ئۇ يەردە ئوقۇيمەن دېگەن نېمە بىلەن مەن بومباي دېگەن، بومباي دېگەن مۇمباي دەيدىكەن ھازىر. ئۇ يەرگە پويىز بىلەن يېتىپ كەلدىم. مېنىڭ چوڭ ئانام بىز شۇ يول بىلەن ئەمرىتسەرگە كېلەركەن، يەنە بىر داۋاندا ھاۋاسىزلىقتىن نەپەس قىسىلتىسى بىلەن چوڭ ئانام ئۇ يەردە ۋاپات ئەتتى. مېنىڭ چوڭ ئاناممۇ شۇ ھىمالىيا تاغلىرىنىڭ داۋامى بولغان جەممۇ كەشمىر تاغلىرىدا ئۇ يەردە ۋاپات ئەتتى. جەسىتى ئۇ يەردە قالدى. بىز بىر قىسمىمىز يەنە كەشمىردە، بىر قىسمىمىز، مەن يالغۇز بىر كىشى بولغىنىم ئۈچۈن مەنمۇ ھىندىستانلارنىڭ قىياپىتىدە كىيىنىپ، ئاق كىيىم بىلەن بىر پەندىت نېرۇ كىيگەن بىر نېمە بىلەن، دوپپا دەيمىز، پوسما بىلەن مەن پويىز بىلەن نېمىگە، بومبايغا، مۇمبايغا يېتىپ كەلدىم. چۈنكى مېنىڭ ئۆزۈمنىڭ بىر تاي، ئۆزۈمنىڭ ئايرىمچە يىپىكىم بارتى. ئۇ يىپەكنى مەن كەشمىردە سېتىپ، بىر قانچە ئالتۇن قىلىپ، بېلىمگە تېڭىۋالغان ئىدىم. مانا شۇ شەكىلدە مەن شەيدە، بومبايدا بىر يىل قالدىم. بۇ ئۇزۇن بىر ھېكايە. مانا شۇ شەكىلدە بىز مەملىكىتىمىزدىن چىققان بولدۇق. مەن مۇمبايدا، يەنى مۇمبايدا بىر يىل قېلىپ، بۇ يەرگە كەلگەن، ھەج ئۈچۈن كەلگەن 1000دىن زىيادە ئۇيغۇرلار بار ئىدى. بۇ ئۇيغۇرلار يەنە شۇ ساپا كادال دېگەن ھۆكۈمەتنىڭ مېھمانخانىسىدا قالدى ۋە ئۇ يەردە چالا-پۇچۇق ئوردۇچە بىلگىنىم ئۈچۈن يەنە مەن تەرجىمان بولدۇم ئۇلارغا. شۇ چاغلاردا بىزنىڭ پۈتۈن يۇرتداشلىرىمىزنىڭ بىر قىسمى پۇلى بارلار سەئۇدى ئەرەبىستانغا، ئۇ يەردىن تەكرار تۈركىيەگە قايتىپ كېلىپ، ئۇ يەردە يەرلەشتى. كۆپلىرى سەئۇدى ئەرەبىستاندا قېلىپ كەتتى. مەنمۇ سەئۇدى ئەرەبىستانغا بىر قانچە قاتار باردىم. بارغان چاغدا ئۇ ئىنقىلابقا قاتناشقان يۇرتداشلار بىلەن كۆرۈشتۈم. سىلەر نېمە ئۈچۈن قېچىپ يۇرتنى تاشلاپ چىقتىڭلار دېسەك، بىز شۇ ئىنقىلابقا قاتناشقان، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغاندا بىزلەرمۇ شۇ خىتايلار بىلەن، جىڭشۇرۇننىڭ ئەسكەرلىرى بىلەن، يەنى مىراسخورلار بىلەن سوقۇشقان ئەسكەرلەر بىزلەرگە ئامان يوق ئىدى. بىز ئۇنىڭ ئۈچۈن بىزمۇ قېچىپ چىقىشقا مەجبۇر بولدۇق. بۇ سەئۇدى ئەرەبىستاندا بىز يەرلەشتۇق مۇشۇ يەردە، دەپ شۇ يەردە قالغان ئىكەن. مەن شۇ ھەمشەرىلەر قالغان تائىپ دېگەن يەرگە چىقتىم. ئۇندىن كېيىن جىددە دېگەن يەرگە كەلدىم. شۇ تائىپ دېگەنمۇ شەرقىي تۈركىستانلىقلار ئەڭ جىق يەرلەشكەن يەر ئىكەن. ھەتتا ئىسىملىرىمۇ شەرقىي تۈركىستان كوچىسى، تۈركىستان كوچىسى، شەرقىي تۈركىستان مەھەللىسى دېگەن ئىسىملار بار ئىكەن. كۆپ كىشىلەر ئۇيغۇرلار شۇ يەردە ئىكەن. بۇنى كېيىنچە ھازىر سەئۇدى ئەرەبىستان ھۆكۈمىتى بۇ شەرقىي تۈركىستان دېگەن ئىسىملارنىمۇ ئۆچۈرۈپ تاشلىدى كۆپىنى. تۈركىستان دېگەن ئىسىملارنىمۇ ئۆچۈرۈپ تاشلىدى. تۈركىستان دېگەن ئىسىم بىلەن كۆپلىرىنىڭ تەخەللۇس ئىسمى، پالان تۈركىستانلى، پۇستان تۈركىستانلى دەپ ئاتالغان ئىسىم. سەن نېمە ئۈچۈن تۈركىستانلى؟ سېنى كىم بۇ يەرگە ئىجازەت بەرگەن؟ پاسپورتنى سەن نەدىن ئالدىڭ؟ قانداق بولۇپ سەن سەئۇدىنىڭ پۇقراسى بولدۇڭ دەپ سۈرۈشتە قىلىپ، بەزىلىرىنىڭ پاسپورتىنى تارتىۋالغان، بەزىلىرىنى چىقماسلىق بولغان. چىقىدىغانلار بولسا غۇلامىدىن ئاكا، كۆپتىن كۆپ رەھمەت. نېمىنى مۇشۇ يەردە توختىتىپ، سۆھبىتىمىزنى كېلەر قېتىم داۋاملاشتۇرايلى.